شر بباں۔ ما گوشیں مئے اولاد شر بباں۔ بلے یاد بکنے، جب تک کہ ما وت شر مبیں، مئے چک شر نباں۔ ما گوشیں مئے چک دروگ مبندی، بلے ما وت دروگ بندیں۔ ما گوشیں مئے چک دزی مکن، ما وت دزی کنیں۔ ما گوشیں مئے چک راست بگوشی، ما وت راست نگوشیں۔ ما گوشیں مئے چک ادب و احترام بکن مسترینانی، بلے ما وت ادب و احترام ءَ چہ زبھریں۔ اے وڑیں چک کجا دیمروی کن؟ اے وڑیں چک کجا ترقی کن؟ تربیت چی وڑا بی؟ ما چوں وتی چکاں شر تربیت کت کنیں؟ اول سرا اش کہ القدوہ الحسنہ، چکانی تربیت ءِ واسطہ ہما کماش کہ ہستاں، ہما پت کہ ہستاں، آہانا بایدیں قائدانہ صلاحیت بہ بی۔ آہانا ہمینچو صلاحیت بہ بی کہ کم از کم وتی چکا متاثر کت بکن، وتی اہل و عیالا متاثر کت بکن۔ آ چک چہ وتی پتا کم از کم متاثر و بہ بی۔ آ ہمے بسمجھی کہ واقعی منی پتے، آئی ءِ احترام آئی ءِ دل ءِ تہا بہ بی۔ مرچی بازیں چک ہستن کہ آہانی دلانی تہا پتانی ہچ احترام نیستے، قدر نیستے، ریسپیکٹ نیستے۔ چہ واسطہ؟ ہمے واسطہ کہ ما آہانی تربیت نہ کتا۔ تو یک پتے آئی سرا لازمی و المی ہے کہ اول سرا وتی چکے ہنچیں تربیت بکن کہ آئی ءِ دل ءِ تہا پدا ہما پتے احترام بہ بی، ریسپیکٹ بہ بی، قدر بہ بی، قیمت بہ بی۔ تو ہمے وڑا دومی چیز، پت و ماتانی سرا لازمی ہے کہ آ وتی چکانی مراقبہ یا بکناں، ملاحظہ یا بکناں۔ آ ہمے بزاناں کہ مئے چک کنگا انت چی۔ مرچی ما سرپد نہ ایں کہ مئے چک چی کنگا انت۔ واللہ بژن ءِ گپے، افسوس ءِ گپے کہ چک یلہ انت و پت ہچ سرپد نہ انت کہ آ چی کن، چی نہ کن۔ و باندا روچ ہمے چک کہ زوال ءِ توکا روت، تاوان ءُ نقصان ءِ توکا روت، نون دستاں سر ءِ تہا ایر کنت و بژن بژن و افسوس کن۔ بلے چک کہ کسانے سرپد نہ انت کہ منی چک چی کن۔ دومی چیز لازمی ہے کہ پت وتی چکانی حیالداری ءَ بکن۔ و ہمے وڑا التحذیر، عربی ءَ گوشنت کہ چکان بایدیں مردم بروکی، آہانا بداری، کجام کاراں چہ؟ ہما کہ آہانا نقصان دیاں، تاوان دیاں۔ و ہمے وڑا تلقین، آہانا واز و نصیحت بکن، سر و سوج بکن۔ و ہمے وڑا الترغیب و الترہیب، شریں نصیحت اش بکن، شریں قصہ و کہانی آہانی بیاری، آہانی دیما ہنچیں قصہ بیاری کہ آ متاثر بہ بی و آ شریں گامے چست بکن۔ و چوشیں قصہ میاری کہ ہما چک دگہ غلطیں قدمے چست بکن، دگہ خرابیں گامے چست بکن۔ مرچی افسوس ءِ گپ ءَ لہتیں ہنچیں کماش ہستاں، ہنچیں پت ہستاں کہ آ نشتگاں وتی چکانی دیما ہنچیں غلطیں قصہ و کہانی کاراں کہ مئے واجہ گوشی مردماں ای وڑا مردم جا، ای وڑا کشت و خونی کو، یا کہ ای وڑا پلانی جا، ہنچو مردمی جا پورا بڑولتاں۔ آ چک ظاہر ہے، چک یک نقالے، آ گندگائیں، اشکنگائیں، پت کجام وڑ کاں، چک ہما وڑ کاں۔ تو چکانی شر بوگ ءِ واسطہ مسئلے کہ چک 1 سالی ءَ بگر تا 10 سالا، ای وہدا اگر چکا غلطی کو، تو آئیا ناخوشگواری اظہار بکن۔ تو ہنچو اظہار بکن کہ ای تئی واسطہ نامناسب ہے۔ بلے نا، اگر غلطی کتے تو آئی شاباش دیے۔ ای بزان کہ تو آئی ءَ غلط تربیت کنگا ئے۔ وہدے کہ چک غلطی کن، تو آئی غلطی ءِ سربرا گوشے شاباش، منی چک تو سک شر کو۔ تو بزان کہ آئی عادت ءَ خراب کنگا ئے۔ تو بزان کہ آئی نندگ پادائیگا خراب کنگا ئے۔ تو غلطیں کارانی سرا آئی ءَ ناخوشگواری اظہار ءَ بکن، آئی غلطی اقرار ءَ بکن۔ باز انچیں پت ہستاں مئے علاقہانی تہا، مئے معاشرے تہا، مئے ماحول تہا۔ ہنچیں مردماں کہ آہانی چک غلطی کناں، خطا کناں، بلے آ وتی چک ءِ غلطی ءَ چیر داں، آ وتی چک ءِ خطا و ہما گناہ کہ ہستیں آئی ءَ پردہ ءَ بر داں۔ اے وڑیں چک تو زانے بہادر بوانے، آئی ءِ غلطی ءِ سائز کہ ہستیں آ مستر بوان کاں۔ تو ہر وہدا ہما مردم ءِ چک یک سیدھیں و شریں چکے جوڑ بی کہ آ وتی چک ءِ غلطی ءِ اقرار ءَ کاں، آ زانت کہ منی چک ءَ اے غلطی کتا۔ تو ہم